مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ درائیں ادارہاں وتی وس ءِ زور جت، بلے یک گونڈیں کرپشنے ہم ثابت نہ بوتگ۔ قبر ءَ ہم برواں، بلے پدا ہم راستی بدل نہ بیت۔ نیب ءُ ایف آئی اے ءِ ہمراہی ءَ اے دگہ ادارہ ہم دراہیں ریکارڈ نیشنل کرائم ایجنسی لندن ءَ دیم داتگ اَنت، بلے آنی ہلاف ءَ ہچ ثابت نہ بوتگ۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ یک روچے تہا 22 لکھ 40 ہزار مردمانی ویکسین جنگ ءِ ریکارڈ جوڑ کنگ بوتگ۔ پاکستان ءِ ویکسین اہل آبادی ءِ 58 درسد مردماں وتی ویکسینیشن سرجم کتگ۔ کوئٹہ ءِ ینگ ڈاکٹرز ءِ مذاکرات ءَ پد دگ ءِ سرا احتجاج اَنت، او پی ڈی ءِ دومی روچ ءَ ہم برجاہ داشتگ۔ ینگ ڈاکٹرانی گوشگ اِنت کہ دانکہ سرکار ءِ نیمگ ءَ لوٹانی منگ ءِ بابت ءَ نوٹیفکیشن شنگ کنگ نہ بیت، مئے زہرشانی برجاہ بیت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ تبدیلی ءِ سرکار ءَ ملک تباہ کتگ، دہکان ءَ ہوار تیوگیں طبقہانی معاشی کوش برجاہ اِنت، جاورانی گہتری ءُ جمہوری استحکام ءِ واستہ عمران خان ءِ در کنگ اژدری اِنت۔ بلوچستان عوامی پارٹی وزارت نہ رسگ ءِ سرا بنجاہی سرکار ءِ ہمراہداری یلہ دئیگ ءِ بیہار۔ سینیٹ ءِ دیوان ءَ ایوان ءِ واک آؤٹ۔ سینیٹر پرنس عمر احمد زئی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ بلوچستان عوامی پارٹی گرے لسٹ ءَ مان کتگ، بنجاہی کابینہ ءَ جاہگیری دئیگ نہ بوتگ۔ بنجاہی شنگکاری وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ بالآخر 18 فروری ءَ شہباز شریف، حمزہ شہباز ءُ دگہ ملزمانی ہلاف ءَ منی لانڈرنگ کیس ءَ فرد جرم جنگ بیت ءُ باقاعدہ ٹرائل بندات بیت۔ اے پٹ ءُ پولاں چہ مئے 14,000 بینکنگ ٹرانزیکشن ءِ پٹ ءُ پاس کنگ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان دگانی سرا نہ بلکہ جیل ءَ روگ ءَ اِنت۔ مزن وزیر کابینہ فیل بوتگ، دز دز گوشگ ءِ بیانیہ بے سوب بوتگ، نوں ایشانی لوگ ءَ روگ ءِ وہد اتکگ۔ سرکاری اتحادی رابطہ ءَ اِنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ پاک فوج کجام ہم مہم جوئی ءِ پسو دئیگ ءَ ہر وہد ءَ تیار اِنت۔ دنیا ءِ نوکتریں رجحانات ءَ وتا ہم آہنگ کنگ سوبمندی اِنت ءُ آئی ءَ زور ءَ پر داتگ، گوشتگ کہ مارا نوکتریں آسراتی کارمرز کنگی اَنت۔ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پی ٹی I ءِ سرکار ءَ اوورسیز پاکستانیانی ووٹ ءِ حق داتگ۔ سرکار اوورسیز پاکستانیانی جیڑہاں ترجیحی بنیاد ءَ گیش ءُ گیوار کنت۔ ملک ءَ گوستگیں 24 کلاکانی تہا کرونا وائرس ءَ 39 مردم بیران بوتگ۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 29,687 ءَ سر بوتگ۔ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کچ 14,77,000 ءَ گیش۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 3498 نوکیں کیس رپورٹ۔ صومالیہ ءِ دارالحکومت موغادیشو ءَ یک ہوٹلے ءَ وت کشی تراک ءَ شش مردم بیران ءُ 12 ٹپی۔ تراک صدارتی محل ءَ رؤکیں یک چیک پوسٹ ءِ نزیک ءَ بوتگ۔ بیران بوتگیں مردم دراہیں عام شہری بوتگ اَنت۔